السلام علیکم، میں ہاں محمد سلمان، تے تساں میرا یوٹیوب چینل ݙیہدے پئے ہو سلمان کلاچی ولاگ 8۔ اڄ دی مزیدار ویڈیو شروع کرنے ہیں۔ اگر اڄ دی ویڈیو ساری چنڳی لڳے تاں ساݙے چینل کوں سبسکرائب کریسو۔ تاں ماشاءاللہ اڄ الحمدللہ، الحمدللہ ݙینہہ زبردست اور ٹیٹ فیٹ ہے پیا۔ اللہ دا لکھ لکھ شکر ہے کہ ݙینہہ اڄ خاص ہے پیا، کیونکہ ٹھڈ ہݨ ݙوجھی تریجھی وار رات کوں ٹھڈ وی محسوس تھیندی لڳدی ہے۔ باقی اللہ دے پاسوں خیر ہووے۔ تاں جنہیں میرے چینل کوں سبسکرائب کائنی کیتا یار، جیڑھے میرے بھرا ویڈیو ݙیکھ کے ویندے وے یار، محبتاں ونڈایا کرو پلیز یار، سبسکرائب کر کے ڳئے کرو یار۔ بھرا دے تاکہ تہاݙے دے 1000 سبسکرائبر تھی ویندے تہاݙی محبتیں دی وجہ کولوں۔ تاں اڄ دی مزیدار ویڈیو کرنے ہیں شروع۔ ٹائم میرے کول موبائل ہے کائنا ݙوجھا تہاکوں ݙساواں، لیکن ٹائم ایں ٹائم 12:30 توں ٹائم اتوں تھیندا پئے، تاں میں ولاگنگ شروع کیتی ہے۔ تاں اڄ انشاءاللہ جتھاں جتھاں ساݙا روند ہوسی انشاءاللہ وپار دا، تہاکوں انشاءاللہ نال ݙکھیسوں۔ فی الحال کیمرہ میں اتھی بند کریندا پیاں، وت انشاءاللہ۔ A few moments later. Finally جناب، بارش ساݙے کولوں ختم تھی ڳئی، الحمدللہ۔ موسم، جیڑھے میں اوں ویلے تہاݙے نال پہلا ولاگ شروع کیتا ہئی، اوں ٹائم تقریباً تھیندا پیا ہئی، میݙا خیال وی آہدے اے ہوسی ٹائم 12، 12:30 دا میں خیر غالباً ݙسا ہے۔ لیکن اتھوں بعد الحمدللہ موسم دی سیٹنگ تھئی ہے، شکر تے الحمدللہ موسم فی الحال فٹ تھی ڳئے۔ ہلکی ہلکی بارش اور سکون اور مزیدار موسم بݨ ڳئے۔ اڄݨ ایں ٹائم سارے بدل ہن پئے جتنے ہن، سارے چیک کریسو، ماشاءاللہ چیک کریسو، پیارے پیارے بدل ہن پئے۔ تاں لسک وی لڳی ودی ایں سائیڈ دے اتے ہلکی ہلکی۔ تاں میں جیڑھا ویڈیو دے اتے تھمبنیل لایا ہے، اوں تھمبنیل دے بارے میں واقف تھینا اور تہاکوں اوندی صورت حال ݙسینا اور اوندی وجہ کیا ہے، منڈی دے حالات اتنے نازک کیوں ہن اور منڈی دے اتے مال کیوں اتنے سستے ہن۔ اے تاں پہلے پہلے اے چیک کریسو، ماشاءاللہ کتنا اور پیارا رنگ بݨ ڳئے۔ اے ٻاہروں دا ہک میں شاٹ آؤٹ لائے، میں کہ چلو چیک کریسو، ماشاءاللہ پیارا پیارا ویو آندا پئے۔ ہاں فائنلی جناب، اوں موضوع دے اتے آندے ہیں جیڑھا تھمبنیل دے اتے لایا ہے۔ جناب، مال تاں صرف ہن وی کائنا سستے، کوئی طریقے اچ اور کوئی کار اچ ہن کائنا۔ مال جتنے مہانگے ہن ایں ٹائم، اتنے کوئی چیز وی کائنی۔ اتنے مال مہانگے ہن، ہر مال کوں نرخ ہے۔ یعنی کہ اساں اپݨی زبان دے وچ آکھوں، ڳاں کولوں آکھوں، وچھے کولوں آکھوں، منجھ کولوں آکھوں، کٹے کولوں آکھوں، ٻکری کولوں آکھوں، ٻکرے کولوں آکھوں، مقصد ہے بھیݙ کولوں آکھوں، اوندے پٹھے کولوں، دنبہ، دنبی، سب چیز کوں اتنا ریٹ ہے جو سوچ سمجھ بندے دی کم چھوڑ ویندی ہے۔ کیونکہ لوگ ایں چیز کوں زیادہ ایں کریندے پن، میں بٹن کھلا چھوڑی وداں، کیونکہ ہوا ݙاڈھی ٹھڈی ٹھڈی لڳی پئی ہے، اوندی وجہ کولوں بٹن کھلا چھوڑی وداں۔ لوگ ایں چیز کوں ایں فوکس کریندا پئے، کیونکہ جو ہر بندہ بارش تاں لتھیاں پن، ݙیہدے پئے اس اتنا سرسبز اور گھاہ شاہ تھئے پن ٻہوں پیارے پیارے، تو ہر بندہ رکھݨ دے چکر وچ ہے، مال کوں ایہو کرݨ دے پرافٹ دے چکر دے وچ ہے۔ پرافٹ اوندے وچ کتنے تھیندی ہے؟ ہݨ ہک مہینہ لیلے جھلے نس، اوکوں ہک مہینہ چریندا رہ ڳئے، اوکوں ݙاڈھی خوب اوندی محنت کیتی ہس، اوندے چوں 3000، 4000، 5000 ہک لیلے دے وچوں کمتے۔ جتھاں 10 لیلے جھلی پیا، او صاف ظاہری تساں حساب کرو، 40، 50 ہزار روپیہ انہاں 10 لیلے دے وچوں کماندا پئے۔ اوندی ہلکی ݙاڈھی کیا خوراک ہے، فیڈ تھی ڳئی، یا جا آکھوں چا اے تھی ڳیا، او کیا آہدے سے، داݨے تھی ڳئے یا روٹی تھی ڳئی، بس ہلکا ݙاڈھا گھاہ تھی ڳیا۔ تاں او جھلی پن، ہر بندہ ایں کوشش دی پیا، ہر بندہ دنبیاں ہن یا ایہو مال خرید کریندا پئے، او وی جھلݨ واسطے۔ کیوں؟ اوندی وجہ کیا ہے؟ اللہ دیاں رحمتاں تھیندیاں کھڑن اور بارشاں لانیاں کھڑن، اوندی وجہ کول ہر بندہ پچھے خرید فروخت کرݨ لڳے۔ باقی انشاءاللہ میرا بھی خیال ہے، انشاءاللہ میں جلدی جلدی کوشش ایہا کیتی پیاں، سویرے بھی میرا ارادہ ہے انشاءاللہ، اللہ تعالیٰ ہر مسلمان دے ارادے کوں قائم دائم رکھے۔ میرا بھی ارادہ ہے انشاءاللہ میں سویرے ساݙے علاقے دے وچ منڈی ہے چھوٹی جئی، تاں انہیں تے ونڄݨ دا ارادہ ہے منڈی دے اتے۔ تاں انشاءاللہ منڈی تے ویساں، اتھوں دی معلومات ݙیساں۔ تے میری ریکویسٹ ہے، محبتاں ونڈاؤ، لیکن میرے چینل کوں سبسکرائب کریسو۔ انشاءاللہ ہر ویڈیو تہاݙے مال دی خاطر آسن۔ انشاءاللہ جیڑھا جیڑھی صورت حال ہوسی منڈی دی، میں تہاکوں ݙیندا رہ ویساں، کیڑھا مال سستا ہے، کیڑھا مہانگا ہے اور کیڑھی نسل دا مال خرید کرݨا چاہیدا ہے۔ باقی انشاءاللہ اڄ دا ولاگ اتھاں ہی ہے، کیونکہ میں تھوڑی میں کہ معلومات ݙیواں چا منڈی دی، کیونکہ تھمبنیل دے اتے وی میں لائے۔ تاں انشاءاللہ اگر اڄ دا ولاگ سارا چنڳا لڳے، ساݙے چینل کوں سبسکرائب کریسو۔ انشاءاللہ ول ملسوں نویں ولاگ نال، تب تک کے لیے اللہ حافظ، بائے۔